ጌታቸው ጄኖሳይድ ዝብል ቃል ካብቲ ዋና ነሃንዳስን ጨፍጨፍ ህዝብ ትግራይ ዝኾነ አብይ አህመድ ዓሊ ካብ ዝማኑ ልዒልካ ናብ ኤርትራ ንምልጋብ ብሕፅር ዝበለ ንአብይ አህመድ ዓሊ ካብ ተዓታትነት ናፃ ንምግባር ኣብ ርሱን መቕሎ ከም ዝተቐመጠ ኣስተብሂልና ነርና። You said Abiy Ahmed, and I'm quoting you, perfected genocide into an art form. Was it a genocide or not? I believe genocide has been committed in Tigray by Abiy Ahmed. You still believe it was a genocide, yes, but you're not willing to say he did the genocide. Yes. It was a genocide that just happened by itself. No. Well, the war on Tigray was led by Prime Minister Abiy Ahmed himself. So he led the genocide. He led the war. That's why we invited you here to find out your... He led the war. نسيبن بار أنون أبز حلف بروسي بزعبان أب إيرترا خلق جبزل اللزلو أب تجراي تفتي مزبال سنتت بعرف الشاب لعله حزب تجراي بفلايد ما عبدك أنستيو تجراي تفتي مزبال عمتن قال خبل مخاني قليس أنيره قد من أب مخاني كانت روز دلنا جرالو أبزي تجراي وي حزب تجراي أي توجد أن أي كون كنزبل زلو أستوعلو أب حزب تجراي تراي زي كونه أب لعله حزب إيرترا زورده قدعاتون كمو بزي انتهونه أبزوم حزبتات زورده بدلات من فتسيمو بخمي مقدي من تخلاخيل اللهم من زكلاخيل اللهم النام سلبة ديلوم من بسكيات حزبتات شكيتو أبتي عبيت حقرات زبال كي ترفه بواقع حزب تجراي نابروم دتات وحبوزحات يوم زبلون كالوت الحطوتات بدقيقا بغنا حبريتات تدقفو من كرعاي زلوهم يوم أنا كلتينا حزبتات تبدلنا إنا إلي زامن ناي أبالات صندو علامة نتاغد دي مزغربكو حطوتات كملسو نزسعرو خيلاتات دقف زغوون شبتتات منتاي إزمد بزدالو خودما نتاغد دي مزغربكو حطوتات كملسو نزسعرو خيلاتات دقف زغوون شبتتات نمقرابي أبزمت مدبات ببجزي بزح شبتتات كقربه سلازي اتوم نزالو من زغربا حنت أبن التراي بمرأي ملسختبو تفتنو نتعمت أن نغربو مدبات كترئيون كي تهوقكم كتعتلون كمحس أنفتو بفلاي بوغن تقرايز اللهم محوات ملوء سئلي خي حسكم اتهبوا قبر ملسي نسألأي فقاق زهبن ناب أنش منش خيت ونانمو اتي كنقربو الدالينا يزلنا مدبات كي قنادب تنكاغي دلي نحن كالوت قدسات تقارون كنقبرو زلنا مبار سندات بمأكب نزب زوباز بحفشة بفلاي دمام مونغو زبتات إيرتران تقراين زي قوارس دم كتكل تهاندينو كام نوح اوان زوت انوز تواد سرعات كفت سنحن زلون بروسبيريتي بارتي مكلاعن ممكاتني ودبشاشان نسوز عصبهم إيرتراويانن تقارون امونغو زب إيرتران تقراين كلو نزغل سمدون معنكات زي تعدنا جنزب بموزع كي تحللو سرحلو سلازن احناون مدب بمسرع من نايمن لؤخ مخانون من انتاي بديلون كنقال ايقبا اتي مسرتاو نقر دما حق حزكات راي كهون كم زلوهم فلاتي بوغدنا بقدام النتنتي يوصع هقرات زلوهم موياويان نتحكن مكلاح زكايد وصع عرتاتن شبتتاتن كمرينا ازي عوصعيو كني لدما امريت استفتصمن استسالن بچبط استسندن نغرات كقربه اب ኤርትራ ታኪቡ ዘሎ ጭብጥታት ክንሪና ድሕሪ ድማ ብዝካል መጠን ኣብቲ በደል ተፈጸመሉ ቦታታት ብምኻድ ዝተኣከበ ቪድዮታት ክንሪና ኣሞዳታት ዕላማ ዛክል ሰነዳት ብምውህላል እቲ ቀንዲ ጸላኢ ኤርትራን ትግራይን መን ምዃኑ ንምቅላዕ بارلوم نابز قربنا يحد چمت خنسجر بسلاسة سنة 2025 نابز جارديان ناي عاد انجليز حد صحف وتي من باري ذكر كان حمرت الصحف ابتي اب تግራይ ዝነበረው ኤርትራውያን ወታደራት ጾታው ዓመጽ ከም ዝገበሩ አማ ህፀን ሓንቲ ጽንዓት ተባህለት ትግራዊት ድማ ዝተፈላልየ ሓፃውንን ኣብ ጎማ ዝተጠቕለለ ጽሑፋት ዘለዎ ወረቃቅት ከም ዘእተው ዝገልጽ كم الرجاجة نمانة مهتن زاسب نغلط عمد سني حستبها لحصاون صحفاتن بسئل سنيم حاتم مولو ولا قوا كتزارب ولو زحنخن سجد قد زبلن انت هنا حق قدن كنقر سلازلو تقدينا نتقداي كندهسو سوينا
እዚ ጽሑፍ ካብ ሉዋም ሃብተን አኽሊሉ ማንኤል እንተባህሉ ኤርትራውያን ካብ Center for the Study of Manuscript Cultures ናይ ዩኒቨርሲቲ ሃምበርግ ማለት ማእከል መጽናዕታት ናይ ኢድ ጽሑፋት እዚ መርትዖታት ተባሂሉ ተዘርግሐ ነገራት ናይ ሓሶት ምዃኑ ዘቃልዕ ምሁራዊ ጽሑፍ በመቅረብ ነቲ ጉዳይ ዘፍሸሉሉ መስርሕ እቲ ጽሑፍ ዝርዝራውን ብዙሕ አካዳሚያዊ ጉዳያትን ስለ ዘለዎ ኣብ ክንዱ ኩሎም ከም ዘለዎ እንትርጉሞ ንተኸታተልትና ብዝጥዕም ነቲ ቀንዲ ጉዳያት ክንጸምቆ መሪጽና ኣለና ናብቲ ጽሑፍ ክንከይድ ነቲ በአባላት ኃይልታት ምክልኻል ኤርትራ ተጻሒፉ አማህፀን ጽንዓት ዝተባህለት ትግራወይቲ ተረኺቡ ዝተባህለ ናኢድ ጽሑፍ እዮም ብሞያዊ ዓይን መርሚሮሞ ናኢድ ጽሑፋትን ቅድ ጸሓፋን በመምርማር ኣብ ጊዜ ኹናት ንዝነበረ ኹነታት ኣብ ምልላይ ኣገዳስ ተራኸም ዘለዎ እዮም ተመራመርቲ ዝገልጹ ናይቲ ነቲ ጽሑፍ ዘዳሉ ሕብረተሰብ ባህልን መንነትን ኣብ ምፍላጡን ኣገዳስ ተራ ኣለዎ ስለዚ ጽሑፋት ኪኖ መልእኽቲ ዝኸይድ ሓበሬታ እዩ ዘለዎም በዚኦም ድማ ዘምሁራት ነቲ ጉዳይ ብሳይንሳዊ መገዲ ዝላህሰስዎ አሞዳታ ዝበጽሕዎ መደምደምታ ድማ እቲ ጽሑፍ ብተጋሩ ወይ በኤርትራውያን ዝተዳለወ ከም ዘይኮነ ዘረጋግጽ ስለዚ ንኽልቲኡ ህዝብታት ሓደ ናይ ሓባር ጸላእ ከም ዘለዎ ዘነጽር ናብቲ ዝርዝር ክንከይድ እቲ አማህፀን ጽንዓት ዝተባህለት ትግራወይቲ በወታደራት ኤርትራ ኣብ ጎማ ተጠቕሊሉ ብጭካና ኣትዩ ዝተባህለ ጽሑፍ እዚ ትርእይዎ ዘለኹም እዩ ብትግርኛ ዝተጻሕፈ እዩ ኣብ ኤርትራን ኢትዮጵያን እንጥቀመሉ ዘለና ፊደላት ትግርኛ ካብ ግዕዝ ተወልደ ግዕዝ ካብቶም ነዊሕ ዕድመ ዘለዎም ቋንቋታት ብምዃኑን ፊደላቱ ክሳብ ሕጂ ኣብ ጠቕሚ ስለ ዘለውን ድማ ኣብ ምዕቃብ ባህላውን ቋንቋውን ውርሻታት ሴማዊ ቋንቋ ቀርነ አፍሪካ ኣገዳሲ ግደ ኣለዎ ፊደላት ግዕዝ ኣብ ኤርትራን ኢትዮጵያን እኳ እንግልገለሉ እንትኾነ ኣብ አጠቓቕማ ግን ምስ ግዜ ዝመጸ ገለ ፍልልያት ኣለዎ ንኣብነት ዘይከም ኣብ ትግራይን ኢትዮጵያን ኣብ ኤርትራ እዞም ንሪኦም ዘለና ሀ ሰ ጸ ዝተባህሉ ፊደላት ካብ ጥቕሚ ወፂኦም እዮም እዞም ፊደላት ካብ ጥቕሚ ክወፁ ኣለዎም ዝብል ሓሳብ ምስ ተላዕለ ኣብ መንጎ ምሁራት ስነ ቋንቋ ከምኡውን ተጠቀምቲ ቋንቋ ሓያል ክትዕ ፈጢሩ ነይሩ እዩ ገሊኦም ምድግጋም ሓደ ዝድምፆም ፊደላት ኣየድልን እዩ ክልተ ሀ ክልተ ሰ ጸ እንታይ የድሊ ስለዚ ክእል ኣለዎ ክብሉን ከለው ገሊኦም ድማ ምስ ግዕዝ ዘለዎ ምትእሳር ከነጥፎ ኢና ብኡ ድማ ናብ ወለዶታት ክሰጋገር ኣብ ዝግብኦ ታሪኻውን ባህላውን ውርሻታት ናይ መረዳእታ ጸገማት ክፈጥር እዩ ብምባል ተቃዊሞም እንተኾነ ኣብ ኤርትራ እቲ ዝደጋገም ፊደላት ይተኣለ ዝብል ሓሳብ ዓብሊሉ እቲ ፊደላት ካብ ጥቕሚ ወፃኢ ኮይኑ ኣብታ ኣብ ጊዜ ቃልሲ ኣብ ሜዳ ኣብ 1973 ተሓትመት ትግርኛ ንቐዳማይ ክፍሊ ትብል መምሃሪ መጽሓፍ እዘን ዝደጋገማ ፊደላት ተኣልየን እዚ ድማ ኣብ ኤርትራ ብዛዕባ ምእላይ ዘን ፊደላት ቅድሚ ነዊሕ ዓመታት ዝተየሉን ስጉምቲ ይውሰደሉን ከም ዝነበረ ዘርኢ እዩ ድሕሪ ናጽነት እውን ኣብ ዝተሓትመ መጽሓፍቲ ተማሃሮ ይኹን ካልእ ጽሑፋት እዚ ንሪኦ ዘለና ሀ ሰ ጸ ዝብል ድምፂ ዘለዎ ፊደላት ሃያተወን ብዘይካ ኣብ ጸቢብ ዓንኬል ውርሻ ግዕዝ ቅጽል ኣለዎ ዝብሉ ገለ እስኮላርስን ሃይማኖታዊ ጽሑፋትን ከዓ ካልእ ሰብ ኣይጥቀመሉን እዩ ሀ ሰ ጸ ኣብ ኤርትራ ኣብ ኩሉ ናይ ዕለት ጽሑፋትና ይኹን መጽሓፍትና እዚ ዝረኣየኩም ዘሎ ሀ ሰ ጸ ኢና ንጥቀም ሀ ሰ ጸ بمسرت تي أبز الجارديان زوج أصحف شمون تزمرت فيتن قال خفال مسدد صفرن كلتنا عشتم قماس تتقللات صحفاتنيو أما هتسنسن عالترغيبو اتقدام أي ملغتي كاب دكي إيرنا زبل كوينو كم زين الباب دكي إيرنا جاقانو إينا كومو إينا نقبر كنت تصلوا لي إينا حجون دك آنستيو تقراي فرخم زي هباخ نقبرينا حنش حنش شعات ميتن تسعان عمت مهرت كنفديو حجونا مسمر يبل اتخلاي صحف دما كبدك اسمرا زبل كوينو كم زين الباب صنحونا دك اسمرا جاقانوينا اتبتيس عاز قبر كايو رسعي كايو درو نحنا قن حجونا ينرسعنينا كاب حج جميرو حانت تقراويتي كاب تقراواي اي كتولدنيا
فديت حنا مخنا بسرنا خنا الرقاقصو إنا كاب حج جميرو نحن تقوال كي تحدقو بلون نبلن يبل أبزنا استوعل نتن صحفات بمويا وعيني انتري إنايا نايس حفتن من النت صبو جيرانين زقلتا إيرتراويان كم زي صحافو واندما نتصراتين تقارون صحيفهم من أين بلن مغنياتو تقارو أبتعلتتي ويابتقوانتي قدات سلازنبرو نخيدنا بتصحف إيرتراوان إيرنا إنا النبل أبزقن إيرنا يوتباهيلو زلو إيرنا أنستيو دما أنستيو يتتصحيف زلو نحنا نزافي دل إنا النبلا نبل انتدلينا حتصير اقرا كنزي اينا نصحف سلازي اب ايرترا انستيو اين صحفنينا انستيو انا نصحف ابز صحف فيدل كنقصللو صنحنا كنرغاغصو زبل تصحيفلو نحنا نزا ص اين تقملانينا ص ويصو إنا نتكم حنت دما تصحيف الله إرتراويان حنتي إنا نصحف نزافي دل حنتي حتصير إقرا إنا نتكم نزافي دل إنا نبلا سلازي حنتي سلازي نبل نصحف مالتي حنتي دما نبل أبتصحف زلو عمة مهرتون كالق مرتعي دكيرنا جغانو إنا قومو إنا أنقبر كنكتصللو إنا حجون دك أنستيو تقراي فرخم زي هباخن قبرينا حنا شحنت شعات ميتن تسعان عامة مهرت كنفديو حجون بمسمر يبل حنا نايت شحنت شعات ميتن تسعان شمون تلزنبرا وقق مخانيو نحنا بناي قز كالاندر وي عود وارح سلزين تكم نتجزي شحنت شعات ميتن تسعان شمون تنينا نبلو اتوم ناي قز تقمو جن شحنت شعات ميتن تسعان يبلوه سلازي از صحف ايرتراويان اي صحفون نفس عب مدمدم تانخيد بمسرت سنة انتاون صحفاون مرمر اذا اما هتن تقراوي تصنعات بايرتراويان تصحيفو آتيو زتباهل الصحف تامان النت يبلون اتسترخ بوتسيت بوليتيكاو فبرخاناي مخان تخقلقو عبيو اتصحف مسباهلن تبهرتاو دحر بايتان نايتوم صحيفهم موستباهلو ايرتراويان زخيدون ايكونن سلازي بايرتراويان اي تتصحفن يبلت مدمدمتا سلازي استوعلو ازي صحف ايرتراويانن تقارون اي صحفنايون قطتا تحتاتي بابي احمد علي زمراح فيدرال منجست زفصمو غبني نايزو مهورات مدمدم تاصمو قبلنا خنترغمو اب غزي وغن دحريون بغازيطኛታት ተመራመርትን ታላቅት ሰብአው መሰላትን ዝግበር ስነዳ እትሞያ ዝጠልቦ አገባብ ዝኽተልን ዝምልከቶም ሞያውያን ዘሳትፍን ምዝኸውን አማዕቃብ ሐቀኛ ታሪኽን ምስራጽ ፍትሕን ወሳነ ግደ ኸሎ ኸሊ ስለዚህ ሞያው ስነ ምግባር ክስገር ዘይብሉ ገዳስ ጉዳይ በመባል መልእኽቶም ናብ ዘጋርዲያንን ካልኦት ኣብ ከምዚ ዓይነት ናይ ሓሶት ጠቐነን ተዋፈሩ አካላት አመሐላሊፎም أبزغن تقصو زقباء نقرالو ما تشمز زقرب ناي حاسوت كسي نتخلى قبل علي ارتراز قرب زنبرن زلو ناي حاسوت كستاتون أم فشال عبت راخم زلو يماتن نحنا بوغنا إذا أما حسن تقراوي تترخيب التباهل الصحف من الداليو بخمي مقدي ناب كم بعل زقارديان بسيح زبلن كالي مسوز تحازن قدات أتصارينا كنسن ندوينا علامانا أبحق التمركوس زمدنا هزبتات مفتاري نتوم بحاسوتن مدنقارن نخلتي وزبتاتنا يموالات الدم كتخلو تفتون سباد دما حجون عدو عالو زبل ملأخت المحلافي أبزي أبقربا قزيات أبدي دابلي وزقرب زلو دي كومنتاري فيديوون مسنا يتازغون كمزنا بلا تدقاقي مو يزازم نتينا انتت متصنعتاوي سراح دو زبولو من مخانو سمعو تكون شي مستطايشه بأكل كيدون هفتون غن تفصم لهم بوتاتات كي صاري منغسي ኢትዮጵያ ከልክልወን ብራቃት ይነሩ ማለት በአካል ይከደ እዚ ሓንቲ ስራሕ ይትፈርት ከይውፀ መጨረሻ ፌዝ አውት ማገበር
استجابر لخناتات على بناي إثيوبيا منقص صاري ፌደራል መንግስቲ ዝብል ንምንታዩ ፌደራል መንግስትነት መጽናዕቲ ደዋቢልዎ ኢሉ ዝሓትት ግን የለን መንግስቲ ኢትዮጵያ ለተስተፈጸመ ገበን መርሚኑ ፈጸምት ገበን ናፍርድ ሆሮይና ናሐስበይን ገደ ዘሆን ነገር ይሲ ወላቱ ባዕሉ ገበንኛ ያ ፈጻሚ ንሕና ጥራይ ኮናን ኮሚና ወላቲ እቲ ተጣይሹ ዝነበረ ናይ ሰብአዊ መሰላት ኤክስፐርታት ናይ ሰብ ሞያ ጉጅለውን ገበናት ኩናትን ገበና አንጻር ሰብአውነትን ተፈጽመሞም ስፔሻሊ ገበናት አንጻር ሰብአውነት መንግስቲ ኢትዮጵያ ድሕሪኦም ኣሎ ኢሊ በግልጽ ማለት ነው መንግስቲ ኢትዮጵያ አፍቶም ገበናት አንጻር ሰብአውነት ድሕሪኦም ኣሎ ኢሊ استجابر ናይ ዓለም ለኻዊ ሎቢ ስራሕቲ ያው መጨረሻ ስራሕ ደው ከበል ተገይሩ ስለዚ ያ በናይ ፌደራል መንግስት ዝተገበሩ ሰዓታት ዓለም ዝፈልጠምን ያው ግልጽውን ስለዝኾኑ ብዙሕ ዘከራኸር ነገር እዩ ስለዚ ናይዚ ክልቲኡ ህዝብታት ናይ መዋዕላት ደም ንምትካል ዝሰርሕ ዘሎ ናይ ሓባር ጸላይ እቲ አብይ አሕመድ ዓሊ ዝምራሕ ሰልፊ ብልጽግና እዩ